کہ قیامت روچا یا اسراء معراج شپا رسول صلی اللہ علیہ وسلم دیتا یا مردکارا نیم بادا گپتا۔ گڑا جست کتا رسول صلی اللہ علیہ وسلم اشی بابتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشگ بیتا کہ ایا دو جن بیتا، ایا عدل نکتا۔ چے نکتگے؟ حقی نکتا۔ بلے حقی داتا، عدل نکتا۔ چرے یکی ظلم کا، گڑا قیامت روچا ہمے حالتا کہ ہنی افسوس کہ ما و شما درو زانے چچو مردینا، اگہ دومی جنا گرا اولیگا مروچا تہا چے کنا؟ اولیگا نوشے کہ دنیا توکا ہے۔ نہ گوشے ہچ نگنداتے۔ گڑا نترسا اللہ رب العزت عذابا چے۔ اے نترسا کہ قیامت روچا اللہ رب العزت شان گی۔ اے نترسا کہ دنیا توکا اے جنین حق گرا۔ اگہ یک بددعائی بکا، گڑا مظلوم ای بی۔ ظلم بتا اے جنین سرا۔ گڑا کجا رکھی اے مردین؟ ہمے سرا ظلم بتا۔ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ گوشتے، مظلوم بددعایا چے ببچ، ای و رب العزت درمیانا ہچ حجاب نے۔ دعای قبول بی۔ گڑا اے مردین اے چیزا چے نترسی؟ اے عزت و غیرت مگی اے چیزا۔ مگوشی کہ من مردینیا، من چیا، اے جنین من نمرینی۔ اے گپا ما باز افسوس اشکنے عزیزاں۔ اے گپا ما ادا گوشگایا کہ ادا چے انشاءاللہ علاج بی۔ بلے ڈنا چے اے گپ در بیان بے فائدہ۔ گڑا ما بزانے عزیزاں، جنین اولی حق ہمشے کہ آ اے سانگ بندی شروع بی، ایا نشانگ برسی۔ وآتوا النساء صدقاتهن نحلة۔ صدقات چیا؟ ایا نشانگ برسی۔